الجلبة. بس لا، عيب. هاي هاي. عيب، لا، عيب عيب مامي. هاي، لا لا لا. خلاص، سمعت الكلام. سبحان الله، تتفاهمون. ايفا. ما تعالي. تقصيني شعراتها. تعالي تعالي ايفا، فوق هذه. هاي، تعال مامي. هاي تحكي وياهم بالعربي؟ تحكي وياهم عربي، انجليزي، كل شيء يمشي. الكلب يحكي لغتين وانا احكي بس عربي، خرب حظي. يلا. هذا يفتهم بالانجليزي وعربي غير. ايه. وانا بس عربي. ايفا. ضحك هيفا، هذا نثي او عشان ذكر؟ تعرفون اللغات. لا، كلهم نثاية، ما في ذكر. كلهن نثايه. كلهم نثاية. وي وعي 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 وي وي وي. لا لا لا، ادلعها، والله ادلعها كنت. وي وي. ايش كثر عمر؟ الله يخلي لك اياها. البنت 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 الحلوة، البنت هذه. ها؟ هذه 5 سنين والله. 5 سنين. والله. الله يخلي لك اياها. بالمدرسة سجلتيها لو بعد؟ لا، بعدها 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 بعدها. قولي انا بعدني. يا روحي. بس كلاب عندك؟ عندي ببغاء. طيب، البغبغاء يسولف؟ ايه، ينبح. ينبح؟ الله عليك، جيبي يسولف، الله عليك. الحين ما اعرف اذا جبته بيسولف ولا لا. بس جيبي جيبي، خلينا احكي وياه هسه، انا احكي وياه، خليه يسولف، انا عارف للحيوانات. okay، بجيب لكم ببغاء، لحظه. انا عارف بالحيوانات. اقول استنى، شو يقول؟ خعاخع. خخاخع. شفت شلون اعرف؟ بس روح جيبي. okay. انا يعني لا. لا لا والله، جيبي. الله عليك، جيبي البغبغاء. هلا محمود. شوف شباب، محمود، شباب، ترى محمود يكمن مشاعر بداخله اتجاهي، بس ما يقبل يقول لي. okay، بجيب لكم ببغاء، بجيب لكم ببغاء. يا الله، شباب، محمود يريد يصارحني، شوف يدز لي بوس. يا وين ولك؟ محمود عرفنا توت قاعدين شباب، قام يدز بوس. هذا محمود الصراحة لحد الان ما حد عرفه شنو جوه يعني. كبير ببغاء، بس عاد ما اعرف اذا بيتكلم ولا لا، بيكون خايف. عندي هاي بيلا، بيلا، شوف بيلا. بالله؟ إيه. يا ولا انا مو قلت لك دوري لي فله هم. مو بفيلا، بيلا بيلا، تعالي. بالله؟ اه، العب يا ولا. انت شنو هذا؟ انت متاكدة هاي فله لو محل مال حيوانات؟ لا، عيب. شو كلهم بيض؟ ده حق البزونه غير تضوج هاي البزونه. ايش تضوج؟ احلى شيء البزونه. والله كل شيء ما تسوي ذاك، بس تاكل وتنام، تاكل وتزرب وتنام. لا تضحك ويا الوادم، لا هي تلعب. دير بالك لا تكخ علي، ترى واحد كخت علي بزونه وتمرض. لا، هذه عمرها 14 سنه، تخيل. دير بالك والله، دير بالك لا تكخ عليك. كيف تكخ؟ ايه، كخت على واحد ولا كل ودوا للدكاتره وسونار والدنيا، يلا صار زين والله. يمكن قطوة شوارع. يغني، جالس يغني ببغاء. يلا جيبي بج، جيبي بج، خليه يسولف. ينادي نوفا. لا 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 تركضين هيك، امشي على كيفك يا ولد، امشي ولا جيب البقبقاش بيج. يا ولد، شوفي لي فله، هاش كبر بيتكم ما شاء الله. حبيبي، السلام عليكم. خايف من التلفون. لا، عيب عيب. والله ولا يسولف هذا. هو خايف من التلفون، انا شايلته بايدي. شادي حبيبي، تعال تعال ماما، تعال تعال. ما يبغى حبيبي. حبيبي، ليش منتف ريشك؟ شبي خايف خايف؟ يابا شو عوج راسه هذا يا حظي. هي. عرضك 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 عرضك. خايف خايف، ما بيسوي. عرضك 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 عرضك. امي موجودة في ال live؟ ليش؟ شو؟ يما، اسمع صوتك. ايه. السلام عليكم حجيه. عليكم السلام. انت في live ي؟ قصر على الصوت. من قال لك انا في ال live؟ اسمع، قصري مع الصوت. انا امي عافتني. اكو ها هاتي حس حس. اشوفه بيبي. خلي يشوفوك الشتي. ما يصير. هلا اسحاس، كيف حالك؟ هلا يا امي، هلا، الله يحفظك يا خالتي، الله يحفظك ان شاء الله. أخبارك؟ ما شاء الله عليك، ما شاء الله تبارك الله الله. يحفظك، الحمد لله الحمد لله، واخيرا رب العالمين رزقنا بام. اي طبعا حبيبي، وانت ولدي ولي الشرف بعد انك انت الله ولدي. يسلمك الله يسلمك. انا احب الطابق الثاني. يقول يحب الطابق الثاني. اي الطابق الثاني؟ ما اعرف. شو تقصد؟ اقصد يعني اذا تريد تتبنوني. انت ولدني بدون ما نتبناك. يا بعد راسي يا بعد قلب، الله يحفظك ان شاء الله، الله يحفظك انت إن شاء الله. ولدني بدون ما نتبناك. الله يستر عليك ان شاء الله ويعطيك الصحة والعافية بجاه محمد. اللهم امين وياك يا ربي، ويسعدك رب العالمين ان شاء الله يا رب. امين يا رب امين. اشبير. يرزقك ان شاء الله يا كريم يا الله رب يحفظك العالمين. الله يحفظك ان شاء الله ويطول عمرك. تلعبين برجليك، الله يحفظك. يقول تلعبين بريوله تتحكين. يلا يما. الله يخليها ان شاء الله ويعطيها الصحة. امين. تكلم انت، تكلم. شفت امي مسكينه في ال live، امي اشوفها في ال live. أخي ما بيتكم كبير وضوجه، بس حاطه الحيوانات، جيبي لكم حيوان ثالث وياهن، خلها يسولف. موجود في ال live، ليش بعد اجيبه؟ ونسكم يحاكي وياكم. اضحكك قبل، اقسم بالقران. قفاز. الله يحفظك، ما تحكي قافله علينا. اللي والله okay. انا نصير جيران نتعلل. بس من ما اسوي بدل. اكل، كل ما اسوي اكل ادز لكم، من تسوون تدزوني، وهاي حركات. لا دول.